نمدباتنا معلتاو تكاتاتل زلكم كبرات إيرتراويان فتوتن زخبر سلامتنا يبصحكم نقربلكم زلنا أرستات نكونتات هاجرنا إيرتران كبابينان بلك أزغلصو سلازخونو شير لايك ناقبركم ناب كلو نغتبات صحوان كومون تحستونا أب أوانو نغبصحكم سابسكرايب بمقبار سدرابيتاو تساتفوكم أي فلينا سناي مكتتال تقرالاي تقوى هايلو أبال مأخلاي كومتين كتب أخسمن زخبركم ناي هايمانة مرحتي زخبركم نبرتي أخسم زخبركم أبزيز ترخوكم ناي سراويت أزستي زلع على كبري قلت صفتو زخبركم ناي لما عنتي بعال سبوانا زخونكم مبال 353 كور مبال 10 خفل سراويت مبال 11 خفل سراويت كاب 3 ورحي نلعلي زوسد سلطنا بمزمزامكم وعدس بلكم أبزي ناي لما عنت بعال ناي سلطنا ممرقت عينا نركب حطو حزب تግራይ ፍሉጥ እዩ ስልጠናና ህላው ህዝብና ንምርግጋጽ ወሕስ ንምግባር እዩ حطنا ون ፍሉጥ እዩ ዳግም ጀነሳይት ከይፍጸመና ንኻላይ ግዜ ከይድገም ነፃ ዘይወፀ ህዝብና ነፃ ክወፅእ ኣብ ትሕቲ ወረድ ዘሎ ህዝብና ግዛት ህዝቢ ትግራይ ናብ መረበቱ ክምለስ ተፈናቀልቲ ህዝብና ገዛኦም ተሓዲጎም ሃፍቶም ተሓዲጎም ሕርሽኦም ተሓዲጎም ኣብ ላስቲክ ንሓሙሽተ ዓመት ኣብ ጥሜትን ስቃይን ዝርከቡ ናብ መረበቶም ምምላስ እዩ ናብ መረበቶም ዝመልሶም ናይ ባዕሎም ሰራዊት ዝኾነ ናይ ጸጥታ ሓይሊ ናይ ባዕሎም ምምሕዳር ጥራሕ እዩ ህዝቢ ትግራይ ኣብ ዝሓለፈ ከቢድ ጀነሳይድ ተፈጺምዎ እዩ ናይ ህይወትን መስዋዕቲ ናይ ንብረት ዕንወት በፂሕዎ ገና ናብ ንቡር ተመሊሱ ኣብ ትክክለኛ ኣይኮነን ዘሎ ፍርቅ መሬቱ ኣብ ትሕቲ ጸላእ ኣሎ ናብ በረበቶ ይተመለሰን ወረርቲ ሒዞም ኣለዉ ህዝብና እውን ኣብ ስቃይ ይርከብ እና ስልጠናና ጸላእቲ ዳግም ኩናት ከይኸፍቱ ዳግም ጀነሳይድ ከይፍጽሙ ምእንቲ ኢት ስልጠና ዝካየድ ዘሎ እዘን ስልጠና ዘካየዳ ኣህርታት ኣብቲ መኸተና ዓበይቲ ዓወታት ዘመዝገባ ኣብ ኩሉ ከባቢ እስከ መን ዝበላ ሓታ ኣህርታት ኮይነን ከቢድ ጸገማት ዝሓለፋ ኣህርታት እየን እዚ ብዘይ ምስልጣንና ኣብቲ ሽዑ ግዜ ክንስልጥን ግዜ ነበረን ቦታ ይነበረን እኹል መሰልጠኒ እውን ይነበረን ብዘይ ምስልጣንና ከቢድ ዋጋ ከፊልና ኢና ከቢድ መስዋዕት ከፊልና ኢና
بزي مسلطانا كبيد قدات بصيحنا كافت زحلفه تماهرنا حزقن سلطن تلنا اتحاده كم تعانت وزغلصكو ناو كينات كيناتو كل بسلام كنودو امنتي ناو كينات كيتاتو بقع سراوي تحليكوا سلازخونه اتسلطنانا كمتي تاريخاويان صلاتنا زولنا زلو بستفالاله ناي بعلتم مقبلت قال وي مدياتات فواغو يوم وسلطن زلو يوم زولنا ازي عالم زفلطه اي عاب سممع سلام كوينكا كتدارادر كتأمن تنكرا نايصص حيل خلوك አለዎ ጠንካራ ሰራዊት ክልወክ አለዎ ካብዚ ወፃ ዝፍጸም ስምምዕ ሰላም ይህሉን እዚ ኩሉ ዝፈልጦ እዩ ሕና ንፈልጦ ህዝብና ይፈልጦ ጸላእትና ይፈልጥዎ እና ንሕና ስልጠናና ብቁዕ ሰራዊት ሃሊና ናይ ህዝብና ህልውና ውሕስ ንምግባር ምዃኑ ግልጽ ኸውን ኣለዎ ብተወሳኺ ህዝብና ናብ መረበቱ ዝምለስ ኣብ ትሕቲ ወራር ዘሎ ህዝብና ነፃ ዝወፅእ ግዛኣትና ነፃ ዝወፅእ ናብ መረበቱ ዝምለስን بناي بعلنا ناي تستحيلي مس حزب زوجنا ناي حزب اللي انت زخونه سراويتنا من محدارنا انطرحي بجينوسايد فتصملنا بخحتن اي ملسن كم تنري ازلنا እናተማላለሱ በማህበራዊ ሚዲያ ይሁን በኻሊ ዝግለጽ ዘሎ ነቲ ተወረረ መሬትና ነቲ ተፈናቀለ ህዝብና ስንሕና ኢና ንመልሶ ኢሎም ይዛረቡ ስለ ዘለው ኩሉ ህዝብና ክፈልጦ ዘለዎ ነዚ ወሓሱን ህልውን ዘረጋግጽን ሰራዊትና ጥራሕ እዩ ኣብ ዝሓለፈ ሰሙናት ዝነበረ ፀገም ናይ ሰራዊት ሕዚ ከምቲ ትርእይዎ ዘለኹም ሰራዊትና ኣብ ዝለዓለ ጽቡቕ ቆመና እዩ ዝርከብ ስልጠኑ እውን እናወድአ ማለት እዩ እዞም ፀገማት ክፍጠሩ እንተለው ጠንኪርና ኢና ንወፅእ እዚ ዝሓለፈ ዝተፈጠረ ፀገም عرينا خنصري صنعت كلونا عمت كلو دوز ولا تغارالاي سلازخونه تماهرنا لطرح انت يكونس نقدميتون عرينا تنكرنالون عرينا صرنالون نعوتنا وسنت زخونه تحاسباتات وسانتات زوسنالون እዩ እና እቶም ጸላእትና ሓደ ጸገመ ሰራዊት ብምፍጣር ተወሰኑ ናይ ሰራዊት አባላት ከም ዝተዳኸምና ከም ዝተበተና አምሲሎም ይዛረው ስለዝነበሩ ሓደ ታሪኽና በደንብ እዮም ዝፈልጡ ኣብ ከም ዝበለ ኩነታት ጠንኪርና ከም ንወጽእ ይፈልጡ እዮም
كدناغرو طرح امبر كم هوين خمزه يترفون يفلطيا ازي ناي سومن مورال كوينوم كون يخليو كاوز حلفه جن كم نتنكر كفلط اللوم كم نعوت ون كفلطو يقبا حزون سراويتنا حزب تግራይ አምና ህሉን حدقه خمزل يفلطيو نزي تردينا مدلاونا طناخرنا نحزبنا مسواعت خم نخفلن احلفنا خم زين هبن كنرغاغصلكم نفتو እና እቲ ናይ ለማ አንት በዓል ኣብዚ ኮር 353 ዝረአናዮ ናይ ጥንካረና ምስ ህዝብና ዘለና ዝምድና ዓርዩ ጠንከረ ምዃኑ ዘረጋግጽን ህዝብና ኣብ ጎንኹም ኣለና ጥራሕ ኣይኮነን ኢልና ካብ ዘለዎ ከምቲ ትርእይዎ ዝነበርኩም ሰራዊትና ዝበዘለ ሓገዝ ልብን ልቢ ዝተዋሃደ ምዃኑ ሓድነት ዘለዎ ምዃኑ መረጋገጽና እዚ ቶም ጸላእትና እዚ ክፈልጠሎም ብውሕዳት ናይ በዓልቶም ከደምቲ እናሰምዑ ከም ዝተበተና كم زدخمنا حدنت كم زي ولنا يقول سلازلو زي فتصم زي كم زي كونه نعامون كنا رجعت اللهم نفتو حزبنا ون رجس أنيا أيوم نا أبزي ناي لما عنت بعال دموق مرئي ترينا هنا نمبل 10 خفله سراويتن 10 حد خفله سراويتن عاوزي ترخيبنا ملأختنا خنحلف عدل سلازهاوكمنا زلعلى خبرن مسجنا نلني خبرن موجسن نجانا نسواتنا يغني اللي